дар муқоиса бо суръати тафаккур суръати рӯшноӣ ҳеҷ аст. фикре ки ба гузашта меравад метавонад ба самти муқобил аз ҳама зудтар дар вақт ва фазо ҳаракат кунад. яке аз нависандагони забардасти қирғиз ки на танҳо дар қирғизистон балки дар тамоми ҷаҳон шӯҳратёр гардидааст Чингиз Айтматов мебошад. достони аҷоиб ва таъсирбахши Чингиз Айтматов Ҷамила ба мо дар бораи олитарин эҳсосот, дар бораи муҳаббати ошиқона, ҳассосона ва ҳамоҳанги ду нафар Дониёр ва Ҷамила, инчунин ишқи аввалин ва кӯдакии писарбача Саид бо ҳамон духтар ки ноқили ин асари зебо аст ба мо нақл мекунад. کتاب برای انسان غذا می‌دهد، البته غذای معنوی. و امروز باعث افتخار است که آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است توانست که جوانان را به کتاب و کتابخانه جلب نماید. من در عموم 65 کتاب مطالعه نمودم که بیشتر کتاب‌های مطالعه کرده من از ادبیات جهان میباشند و من ادبیات جهان را دوست می‌دارم. و از بین کتاب‌های مطالعه نموده من بیشتر کتاب جمیله را به خود پسندیدم و کتاب دوست داشته من میباشد. اثری نویسنده قرغیز چینگیز ایتماتوف با نام جمیله یکی از اثرهای سرخواننده به شمار می رود و محتوای این اثر چنین است که در این اثر بیشتر قهرمانی جوان دختر دهاتی نشان داده شده است که بر ضمن آنکه او دختر است اما کارهای مردانگی را نیز انجام میداد و اینچنین در اثر دایر به عشق حقیقی، عشق پاک داشتن گفته شده است. جمیله نفری بود که هم قدرت مردانه داشت و هم به عشق خود صادق بود. گرچند که جمیله شوهر داشت اما نفری که او را دوست می داشت و جمیله هم او را دوست می داشت به عشق خود و محبت خود صادق موند. جنگ که نه تنها جان بسیاری ها را گرفت بلکه سنت های دیرینه اول را نیز برباد داد، سه قهرمان را مجبور کرد که یک جای فعالیت کنند. شوهر جمیله در فرانت بود اما حتی در نامه‌های نادر خود از زنش خواطر نبود. سطر آخرین و یگانه ای را که از نامش به او می‌فرستاد برایش جدا می‌کرد. دانیار از فرانت معیوب، یتیم و بی‌پرستار برگشت و سعید باشد به قدر امکان به عائله‌اش کمک می‌کرد. تقدیر به آنها دیگر علاج نداده بود. با وجود آن که سعید برادر خرده شوهر جمیله بود، وی هنوز هم محبت اولین کودکی خود را نسبت او احساس میکرد، اما این به او درد نمی آورد و گویا او را روح بلند میکرد. زن جوان جمیله که با دانیار در همبستگی کار میکرد، در این شخص خاموش و ملاحظه‌کار محبت حقیقی و دل پاک داشته را میدید. دوست داشته ها یکدیگر را بدون هیچ کلمه میفهمیدند. سرود انا آن کلمه اساسی و جاناجانی آنها. دانیار اولین اعتراف احساسات خود را در سرودی که برای جمیله با حسیات بلند می‌سراید افشا می‌کند. سعید از آن چیزی که می‌بیند الهام می‌گیرد، نفرت را حس نمی‌کند، حتی آرزو دارد که قصه پرمحبت جمیله و دانیار را تصویر نماید. قصه محبت آنها به پسر الهام بخشیده در او روشنایی را کشف کردند که میتواند که به جانش آنقدر فرح و شادی دهد که او هیچگاه ندیده بود. پس از فرار آنها او درک میکند که جمیله به او نیز عاشق است، اما این عشق کودکی بود که همچون درخشانترین خاطره کودکی باقی خواهد ماند. سعید میفهمد که محض در لحظه درک نمودن این کودکی او نیز به پایان رسیده است و او الکی در عرفه تشکلیابی قرار دارد و باید انتخاب نماید. هر نفری که کتاب جمیله را به دست میگیرد و مطالعه میکند میفهمد که به مثل دانیار و جمیله چگونه به عشق خود صادق بود و به مثل سعید باید حق‌جو و حق رفتار بود و این به خواننده خود میفهماند که چیکارها را باید انجام داد تا به عشق خود برسی. و برداشت من از کتاب جمیله همین است که باید هر یک نفر ما به محبت حقیقی خود پایدار باشیم و به زندگی به چشم نیک نگیریم. هر مشکلی که آید آن را پس سر نموده باز به زندگی ادامه دهیم. و من برای خوانندگان توصیه میدهم کتاب جمیله را حتما گرفته خوانند و خودشان شاهد میشوند که آن کتاب چگونه برای آنها تأثیر خوب میرساند. و من این سال اول است که در آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است اشتراک میکنم. امید دارم که در این آزمون
аз маҳорати худ дониши худро нишон медиҳам ва бо тавассути ин озмун дониши худро инчунин сайқал медиҳам. ҷамила ва донёр аз ҳама гурехтанд то бахти худро ишқи худро бунёд намоянд. саид онҳоро абадӣ дар ёд хоҳад дошт, мусаввараҳои худро тасвир хоҳад кард ва беҳтаринаш расми ӯ бо ду фирорӣ ки якдигарро самимона дӯст медоштанд бахшида мешавад. маҳз онҳо ба писарбача таълим доданд ки имрӯзро қадр кунад ва ба худаш боварӣ дошта бошад. ҳамин аст ки тобистон суруди олиҷаноби донёр ки ҳатто аз мусаввара садо медиҳад ба ӯ қувва ва эътимоди нав мебахшад. биандагони азиз, аз рӯи асари мазкур филме низ бо номи ҷамила соли 1968 ба навор гирифта шудааст. шумо метавонед асари мазкурро аз дилхоҳ китобхонаҳои ҷумҳурӣ дастрас намоед.